السلام علیکم بھائیان، اے ویکھو ٹائر پھٹیا۔ صبح سندھ نا ایک واقعہ پیش آیا، گڈی کھڑی کیتی موٹر سائیکل آلی دکان نے سامنے۔ جنجے اسی گڈی کڈن لگے ہیں، ٹائر پھٹ گیا، او چھوٹا جا پتھر ہی، او موٹر سائیکل آلی ونج کے اکھ تے لگ گیا۔ او بزرگ بندے آ، اسی اساں گھن گئے ہسپتال، اس نا علاج کرایا، اس نا پٹی کرائی، مڑ کے آیا۔ اس نا جڑا شاگرد ہے، اس فون کر دیتا پولیس آ، پولیس آ گئی۔ پولیس آ ویکھ کی بابا آکھے میکوں چکر آون لگ گئے، میکوں نظر کوئی نہیں آنا۔ بابا بھی بدنیت ہو گیا پیسے نے چکر وچ۔ بابا دوسری گل یہ آکھے بھی میں تاں ہن کم نہ کر سکنا، میکوں اتنے دناں نا ہن خرچے دیو۔ بس بابے خرچے دتا، پولیس خرچہ دتا۔ گل کرنے نا مقصد انج ہے بھئی یار، لوگ صرف پیسے نے پجاری ہن اور لوگ موقع ویکھ کے تے فائدہ اٹھائے ہیں۔ حالانکہ اس نے اندر ساڈا کوئی قصور نہیں، لیکن وت بھی اساں اس بندے نے اتنی ہیلپ کیتی اور لوگاں نے اساں ہی صلہ دتا۔